قرآن فرماتا ہے اے محبوب کا دیجیے اگر اللہ کو راضی کرنا چاہتے ہو، اگر اللہ کو خوش کرنا چاہتے ہو تو نبی کو راضی کر رہے، اللہ بھی خوش ہو جائے گا۔ ہم نماز پڑھتے ہیں اس لیے کہ اللہ ہمیں ہماری نمازوں کے صدقے میں اللہ جنت دے، روزہ اس لیے رکھے تاکہ روزے کے صدقے میں اللہ ہمیں جنت عطا فرمائے، اور قرآن اس لیے پڑھتے ہیں تاکہ اللہ ہمیں ثواب اور اجر عظیم بنا کر جنت کا حقدار بنائے، اور ہمارے سارے اس بنا پر کرتے ہیں تاکہ پروردگار ہم سے راضی ہو جائے۔ جو کچھ میں نے وہ بیان کیا ہے، اگر کمی خامیاں ہو میں رب کی بارگاہ میں سبھی حاضرین کو دعا بنا کر سبھی لوگ پڑھیے استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ کلمۃ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ولعلکم تتقون ولعلکم تشکرون۔ آمنت عین ٹائم نماز کا ہونے جا رہا ہے۔ آپ حضرات اس وقت عید الفطر کی نماز ادا کرنے آئے ہیں اور صدقہ فطر بھی ادا کر رہے ہیں۔ ادا تو ہو ہی جائے گا، لیکن افسوس کا مقام ہے کہ آپ لوگ کو اتنا سمجھایا تھا کہ بھی عمل میں نہیں بات کو لاتے، یہ افسوس کا مقام ہے۔ خیر یہ آپ کی مرضی ہے۔ دوسری بات، جو محسرین ایمان لے کر سطح میں گھوم رہے ہیں، یعنی قرآن امیر المومنین عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ وعلی شیعان مدعم المساکین والایعان امیر المومنین علی المنتظر المستعان کرم اللہ تعالیٰ وجہہ علی الامام الغانی الکاملین ابی محمد بن حسن رضی اللہ حسین رضی اللہ تعالیٰ عنہما وعلی امہما سید النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ الشريفين المكرمين بين الناس حمزة والعباس رضي الله تعالى عنهما وعلى جميع المهاجرين والأنصار والتابعين الأخيار الأبرار إلى يوم القيامة رضي الله تعالى عنهم. اعلموا أن يومكم هذا يوم عظيم شريف، إن يومكم هذا يوم عظيم شريف، يوم الله تعالى يوم جعل الله تعالى عيد المؤمنين رجاء الطالبين عاشروا على اليتامى والفقراء والمساكين كما روي عن النبي صلى الله تعالى عليه وسلم أدوا صدقاتكم عن كل صغير وكبير نصف ساع من نور وساع من تمر وشعير، واعلموا أن صدقة الفطر واجبة على كل حر مسلم له نصاب الفاضل نصاب الفاضل عن حوائجه الحسية بنفسه ولطفله الصغير ولجاريته باللقاء. قال النبي صلى الله تعالى عليه وسلم زكاة الفطر الصيام من اللغو والرفث وطعمة للمساكين. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم أجمعين إنه هو الغفور الرحيم. الحمد لله الذي خلق الإنسان وأنقذ اللسان وعلمه البيان وعين بالصيام بالشهور سنة شهر رمضان، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ربنا قلوبكم بالطاعات والصلاة على محمد المصطفى صاحب الشفاعة. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد من صلى وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى عباد الله الصالحين وعلى آل طه
برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء والأموات إنك مجيب الدعوات برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعل الإسلام والمسلمين بالقاسم بن عبد الذي يرجو شفاعة النبي النجابية دار الله دار ملك وسلطانه وأفعال على العالمين بالرضا إنسانا. اللهم انصر من نصر دين محمد صلى الله تعالى عليه وسلم واجعلنا منه واغفر من خبر دين محمد صلى الله تعالى عليه وسلم ولا تجعلنا منهم بعدا وعباد الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله تعالى أعلى وأولى وعز وجل وأكرم وأعظم. Saban.